اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مزن شانیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ برکاتہ و گرمیں سلام و دروتانا پیش داریں پہ شما عزیزیں براس و گوارے کہ نشتگ ات و وتی جندے بلوچی پریاما شہ اوگانستان ءِ ملیں گوشگندا گندت و چارت۔ باز وشحال ہستون کہ مروچی پہ دوارگ گون شما بی دیوان تا ہستن و مروچین دیوان پہ شما شہ اوگانستان ءِ ملیں گوشگندا شنگ و تالان بیت۔ درین گلین چاروکاں، مروچی بہ وتی مروچین پریام تا بہ لاتین معلومات و لاتین پٹ پولی واسطہ دیوانا دیما برن و امیت انت کہ تا دیوان ءِ گڈ سرا گون ہما ہمراہ بیت۔ روان گون شما مروچین پریاما دیما برن۔ انچوش پیشتر گوشتہ بوت، لہتین و راز ہستنت کٹوکین کہ ہمے ہبر کہ گوشتگ بنت و اے چیز و اوراکے کہ پہ شما گوشتگ بوتہ و سوگہ بوتہ، ایشانا حتماً و الم کارمرد کناں۔ یک، پہ دیمئے کرنچان واسطہ و لکانی ہاترا شی سوررنگیں قلم بوراں۔ اے قلم شہ ہما سبزیگانی تہ و سبزیانی تہ کہ وارتگ بیت و مشما ایشانا بہ بازار تہ گندنش و انچوش سوگہ بوتہ کہ پہ ہمے دیمانی کرنچانی واسطہ و لکانی واسطہ اے سور رنگ قلم وارتگ بیت۔ قلم ءِ تہا موادے تہ کہ و پہ پوست ءِ ساپی ءِ واسطہ ہم باز کٹوک انت۔ دو، کلمپور یا میخک پہ لاگری ءِ واسطہ باز جوانیں کارمرد کنوکیں اوراک انت۔ ہمے کلمپور کہ مئے شمئے چماں نہ کئیت، اے باز کٹوکیں چیز انت و پہ انسان ءِ دراہی ءِ واسطہ سوگہ بوتگی و اے کلمپور ءَ چون کار گرتگ بیت و اے پچی واسطہ انکہ باز سوگہ بیت۔ پہ چرپی ءِ کارمرد کنگ ءَ شریں چیزانی واسطہ کارمرد گپتگ بیت و اے کلمپور ءَ کار گرنت و لہڑ کنوکیں آپ ءِ تہا شی تیشا بلیت۔ اے کلمپور ءَ لہڑ کنوکیں آپ ءِ تہا بلیت کہ اے زبر نام کشیت و میز کشیت و پد شہ ہر نانے ورگ ءَ رند ءَ اے وارتگ بیت ایشی آپ۔ اے بارہ ہنچوش سوگہ بوت۔ دگہ کجام چیز کٹوک انت؟ سئے، لاپ دردی ءِ گوشیت زوتیں درمان کنگ۔ اے چون بوتگ کنت کہ لاپ دردی زوت درمان بیت؟ پہ درمان کنگ ءِ گوشی راہا انچوشیں راہ ہست کہ پیشی واسطہ اشی دلگوشی بیت۔ ایزگند گوشیت باز کٹوک انت و ایزگند الم کہ کار گپتگ بیت و ایزگند ءَ گون سالمیں سیاہ دانگ ءَ گوشیت گیشینیت و یکجا کنیت۔ ہر روچ کاس یک گونڈیں قاشقے گوشیت وارتگ بیت رند شہ نانا۔ و اے خوراک و ایزگند کہ گوشتگ بوت، ایش اینکس پائدگ باز داریت و سوگہ بوت کہ ایزگند چون وارتگ بیت۔ و یک رندا پہ دوارہ گوشتگ بیت کہ ہر روچ کاس یک گونڈیں قاشقے ایزگند وارتگ بیت۔ ایزگند دیمترا گوشتگ بوت کہ گون سیاہ دانگ ءَ وارتگ بیت و یکجا بیت۔ چار، پہ گٹگانی درد ءِ زیان کنگ ءِ واسطہ شی سی آلبالو ءِ دم یا ہما شاخہ و لٹ کہ داری سبزیں، شی 1 لیتر آپ ءِ تہا تاں 12 ساعت گوشی بلیت کہ نام کشیت و میز کشیت و رند شہ 12 ساعت ءَ وانا شیت لاڑ دئیت۔ اے لاڑ داتگ بنت و ایشانی آپ وارتگ بیت۔ روچے سئے لیوان گوشی شہ ایشی آپا وارتگ بیت کہ پہ گٹگانی درد ءِ واسطہ باز جوان انت و کٹوک انت۔ اے ہمے چیزے کہ مئے شمئے چماں نئیت و مشما کہ آلبالو ءَ ورن و آئی ہما دم یا لٹ ءَ دور دئین، انچوش سوگہ بوتہ کہ ایشا کارمرد کنن۔ پنچ، پہ تبرینک ءِ زیان کنگ ءِ واسطہ شیت چون کنن؟ کجام کارا گرن دیما؟ سیرک ءِ یک تکہ ءَ کہ جتا کنیت، آئرا شیت ہما سیرک ءِ یک تکہ ءَ شی رندہ کنیت و یا ہورت کنیت۔ پد شہ رندہ کنگ و ہورت کنگ ءَ شی تبرینک ءِ سرا بلیت۔ اے کارا شی چنت وار بکنیت، پد شہ 2 تان 3 روچا اثر و نتیجہ دیستگ بیت کہ جوانین اثر و نتیجہ بہ انسانا درشان کنت۔ شش، پوز و دماگ بند بیگ۔ وہدے کہ ما ناجوڑ استن و پوز بند بیت و ساہ و نپس کشگ پہ انسانا باز سک بیت۔ شی پہ واسطہ چی کرتہ کنن و شہ کجام کارا توانن پوت استفادہ کنن و شہ کجام راہا توانن پوت کار گرن و شہ چہ چیزی کار گپتگ بیت؟ یک قاشق ریحان توم گوشیت مان یک لیوان آپ تہا میسینتگ بیت و رندا وارتگ بیت۔ انو سرپد بوتن کہ پہ وتی پوزء بند بیگء واسطہ و وہدے کہ ما نتوانن پہ جوانی ساہ و نپس کشن و کلگء وقت و وہدا ہنچوشین نادراہی و ناجوڑی گوں انسانا دیستگ بیت و پہ اشی واسطہ ریحانء توما یک لیوان آپء تہا میسینن و رندا ورن۔ ہفت، شہ شپء نیمگا شی شہ ترشپین خوراکیں چیزانی وارتنا شی پاریز بکنیت۔ ترشپیں وراک شپا اگہ وارتگ بیت، واسطہ بیت کہ شہ انسانء بدنا کلسیم کم بیت۔ اے چون بوتہ کنت کہ ما مدام وتی نانء تہا یا وتی پرزونگء سرا شہ ترشپیں وراکانا کار گرن، ولے ہنچوش کہ دانندگ و اے راہء تہا سوگہ کرتگ پہ واسطہ کہ ترشپیں چیز شہ شپء نیمگا وارتگ مہ بیت۔ انسان گون ہڈء پوکیا گوشیت نادراہیانا دیم پہ دیم انت و پہ اے واسطہ انت کہ شہ اے چیزان الم و حتماً کار گرفتگ بیت۔ ہشت، پہ دنتانانی اسپیت کنگء واسطہ شہ چی چیزے کار گرگ بیت و کجام کارمرد کنگ بیت و کجام راہان دیما گرن؟ یک قاشق گوشیت سیبء سیرک یا آپ، یک قاشق نیمگ بیت شہ وہدا یک لیوانء تہا گرمین آپء تہا سرینتگ بیت۔ ہر روچ وتی دنتاناں گون اے دنتان شودوکیں موادانا پاک بشودن۔ مردمے کہ دنتانش زرد استنت یا دنتانش لکہ دارنت و زاننت کہ دنتانش کثیف و کچٹ استنت و رند شہ ہر وراکے وتی دنتاناں نشودنت، گڑا گیتر ہمیش انت کہ اے کارا کار گرنت و شہ اے کارمرد کنگا مدام پہ وت کار گرنت۔ نو، بانوک یا جنین آدم گیش اے بارا دلگوشی کنیت۔ ہشکین آلو بوریت۔ اے چون بوتہ کنت؟ پرچیا کہ زال گون کم ہونیا گیشتر دیم پہ دیم استنت و نادراہ انت۔ ہشکین آلو سرجم آہن داریت۔ بید شہ جگرء دراہیا پوستا ہم پہ دراہیء واسطہ مدد کنت و پوستء واسطہ ہم باز کٹوک انت ہشکین آلو۔ انون شرپدارین مئے گندوک و چاروک بے بارا باز دلگوشی کننت و خاصاً مئے شیرزال ماس و گوار کہ گون کم ہونیا دیم پہ دیم انت، اے ہشکین آلوانا کار گرنت و بورنت۔ 10، پہ دلبدیء زیان کنگء واسطہ کجام کارا توانن دیما گرن؟ وہدے کہ گندن مردمے دلبد انت و بے شانگا جتہ را مریضی و نادراہی، پہ ایشی واسطہ شی یک جلدیں راہ ہست و ایش انت کہ برنجء آپ وارتگ بیت۔ چون وارتگ بیت؟ کمے برنج یک لیوان آپء تہا گیشینگ بیت و اضافہ بیت و آپء تہا کہ اشتگ بوتنت، 10 تان 20 دقیقہ لار داتگ بیت۔ پدا برنجء جتا کنیت و آپء بوریت و رند شہ چنت دقیقہ شمئے دلبدی گوشی زیان بیت۔ انون سرپدی بہ ما داتگ بوت کہ پہ وتی دلبدیء واسطہ یا پہ وتی شانگانی بند کنگء واسطہ کجام راہانا کار گرن و ہمیش اتی کہ برنجء آپ وارتگ بیت۔ برنجء آپ کجام آپ وارتگ بیت؟ ہما آپی کہ رند شہ آپ لار دئیگا آپی مانیت و مئے دستا انت و شہ ہما آپا بورن۔ 11، 20 درچین بوتگین خوراک کہ باز کٹوک انت۔ یک، اگہ شی ترس و لرز داریت، ماہی بوریت۔ دو، اگہ شمئے زاگ گوشی لاگر و ضعیف انت، بلدرچین و زیتون روگن وتی زاگانا دئیت۔ سئے، اگہ گوشیت لوٹیت شمئے دنتان گار و خراب مبیت، سبزیں چای و مئیز بوریت۔ چار، اگہ شمئے ہون گوشی چرپی باز داریت، گردو بوریت۔ پنچ، اگہ بانوک و زالے ہستئے و شیر کم دارئے کہ وتی زاگا دئیئے، گیتر ایش انت کہ رازیانہ زردک ءِ آپ و شیر و میان وارتگ بیت۔ شیر و میان ہما بستگ و تاجگ و ہمے چیز استنت۔ شش، اگہ سردرد داریت، لیمبو ءِ آپ و شربت بورت و سور رنگیں پلپل ہم وارتگ بیت۔ ہپت، شمئے جگر ءِ چرپی گوشیت اگر دارت و باز انت و چرپی گپتگی شمئے جگر ءِ دیما، زرشک بورت و شاہتوت و انار ءِ آپ وارتگ بیت۔ ہشت، اگہ اشی کم ہونی داریت، پالک و لیمبو و ہرماگ وارتگ بیت۔ نو، اگہ نقرس ءِ ناجوڑی داریت، گرجہ یا رومی و پلپل دمہ بورت۔ پلپل دمہ باز کٹوک انت و ہمے راز گرجہ و یا رومی۔ 10، واریس داریت، آپ و نان سبوسدار بورت کہ اے باز کٹوک انت۔ 11، اگہ دپ شمئے گوشی گار انت و ٹپ داریت یا زبان ءِ سرا شمئے لکہ دیستگ بیت، شپے واسطہ انار ءِ رب و انار ءِ آپ وارتگ بیت۔ 12، اگہ گوشی پیچش داریت و باز دل درد استیت، زیرہ گوشی بورت۔ 13، اگہ میگرین داریت، ماہی وارتگ بیت و گردو۔ 14، اگہ عفونت داریت، بونہ ءِ دم دیوک بورت۔ بونہ ءِ دم دیوک چو چاہی ءِ دم داتگ بیت و وارتگ بیت و آئی پانادا سیرک ہم کار گرگ بیت۔ 15، اگہ اشی تپ داریت، آپ و نیوگ بورت۔ اے شمئے تپا کم مکنت۔ 16، اگہ لاپ دردی داریت و زانیت کہ باز لاپ شمئے درد داریت و پہ واسطہ اشیت عسل، زنجبیل، زردچوبہ کار گریت۔ 17، اگہ شمئے ہڈک کم واک انت، سنجت و بستگ وارتگ بیت۔ اگہ آرتروز داریت، اناناس و شلغم و کلم بورت۔ 19، پہ ہڈکانی نرمی ءِ واسطہ کہ سفت بینت و دگہ ہڈک شمئے نرم مہ بینت، گوبلوک و ماہی و آمرگ وارتگ بیت۔ 20، اگہ بے وابی داریت و مدام شتی بے وابی ءَ گڑتی داریت و واب ءَ نہ رئیت، پہ واسطہ اشی گرمین شیر و موز و گیلاس وارتگ بیت۔ اے 20 درچین بوتگین و باز کٹوکین راز اتنت و خوراک اتنت۔ 12، اگہ اشیت ناجوڑ ات و شمئے پوزئے آپ باز ریچیت و گینریچ داریت، گہترین کار ایش انت کہ دو پیالہ گشنیز ءِ چائے بورت۔ نہ تہنا شمئے گینریچ ءَ بلکہ سرجم شمئے حساسیت ءَ ہم زیان کنت و شہ نیاما زوریت و جہد کنن کہ مدام وتی دراہی ءِ بارا دلگوشی کنن و شہ دارو دوائے کہ شہ ڈن ءَ استنت و آوانا گوں دگہ مواداں لوڑ بوتگ انت و پہ مئے جان دراہی ءِ واسطہ استنت، مدام کٹوک نہ ونت۔ لہتین شہ آوان پہ ما باز ضرر تاوان دارنت و پہ اے واسطہ کہ وترا شہ از دگہ ضرر و تاوان پہ امان ساتن، گہتر ہمیش انت کہ اے دارو دوا کہ گوشتگ بوتنت یا اے نیوگے کہ گوشتگ بوتنت، اے کار گپتگ بینت و شہ ایشان کار گرنت۔ ایشانی قیمت ہم کم انت و ایشانی ارزشت و کیفیتش ہم باز انت و بالا انت و جہد کنن کہ مدام وتی دراہی و سلامتی ءِ باروا جہد و تپ و تلاش وتیا داشتگ بینت و ہمے چیزے کہ گوشتگ بوتنت و اے چیزے کہ ما گیشتر سرپدی بیان باروا داشتن و پیدا کرتن، ایشان گون وتی دگہ دوست و عزیزان و گون وتی لوگ ءِ مردمان و گون وتی ہمپلین ہمسایگان گون آوان درشان کنن و پہ آوان ہم یات کنن کہ شہ گجام راہان پہ گجام نادراہی و ناجوڑیانا کارمرد کنن۔ عزیزین گلین گندوک و چاروکان، ایش ات مروچین مئے و شمئے پریام کہ دیست و چارت ات۔ امیت انت کہ تی دم کترا نشت و دیوانا دلگوشی کرت و چارت ات، شمارا دوست و پسند بوتگ بیت۔ ہمدا دیوان مئے و شمئے مروچین ہلیت و ہلاس بیت۔ تا دگہ پریام و تا دگہ دیوانے کہ بشمئے گرمیں لوگ میتگ کان، ہز مروٹان ہما مزن شانین ذات شمئے ساتوک۔ تی عاشقانی دل مولا گوں تی یادان انت۔ تی عاشقانی دل مولا گوں تی یادان انت۔ تی عاشقانی دل قربان پہ تی نامان انت۔ تی تی عاشقانی دل قربان پہ تی نامان انت۔ نام تہی اللہ انت، باز دلا گران انت۔ نام تہی اللہ انت، باز دلا گران انت۔ بہ ہر زبان ہما گوشان ذکر آسان انت۔ بہ ہر زبان ہما گوشان ذکر آسان انت۔ پیدا کرتے شش روچا مچیں کائناتا، مچیں زمین و آسمانان، مچیں مخلوقاتا۔ اول شہ انسانان جوڑ کو حضرت آدما۔ جوڑ کنئے ہر چیزا تو لوٹ یک دما۔ جوڑ کنئے ہر چیزا تو لوٹ یک دما۔ بے پس ءَ جوڑ کو تو عیسیٰ پیمبرا۔ گوں مردمان بار دات بے جونٹ ءِ گورا۔ تی عاشقانی دل مولا گوں تی یادان انت۔ تی عاشقانی دل مولا گوں تی یادان انت۔ تی عاشقانی دل قربان پہ تی نامان انت۔ تی عاشقانی دل قربان پہ تی نامان انت۔ نام تہی اللہ انت، باز دلا گران انت۔ نام تہی اللہ انت، باز دلا گران انت۔ بہ ہر زبان ہما گوشان ذکر آسان انت۔ بہ ہر زبان ہما گوشان ذکر آسان انت۔ حضرت نوح ءَ شہ طوفانا نجات داتئے، اے آسمانانا بے ستونا رب توئے ساتئے۔ گل و گلزار کو پہ ابراہیم تو آتشا، نمرودا برباد کو گوں پشگئے ارتشا۔ یونسا تو حفاظت کو ماہی ءِ لاپئے تا، موسیٰ و ہارونا گوازیں شہ نیل آپئے تا۔ تی عاشقانی دل مولا گوں تی یادان انت۔ تی عاشقانی دل مولا گوں تی یادان انت۔ تی عاشقانی دل قربان پہ تی نامان انت۔ تی عاشقانی دل قربان پہ تی نامان انت۔ نام تہی اللہ انت، باز دلا گران انت۔ نام تہی اللہ انت، باز دلا گران انت۔ بہ ہر زبان ہما گوشان ذکر آسان انت۔ بہ ہر زبان ہما گوشان۔